جلسے آغاز کروں. حمایت کرے خدا بالکل غلط خبر رہا ان شاء اللہ تعالی دا بلدیات چلا کی ان شاء اللہ تعالی دا جنرل الیکشن کے اندر راشی تاسو بہوئی نے تاسو نمائندگان آگا غریب نمائندگان کے تاسو سر پا ہر وقت کے ولاری آگا غریب نمائندگان تاسو پا کم خادے کے تاسو سر شریکی آگا غریب نمائندگان جس تاسو روزانہ تفوز کی تانہ تحصیل در رکھئی انشاءاللہ تعالی اگوی مقام یا بھی گیا ہوتا کبھا دے ملک صحیح حکومتی و صحیح حکومت ہمارے ساتھ ہیں ڈیپ اسمبلی کے دے سلیکٹڈ وزیر اعظم دے سلیکٹڈ اسمبلی دے نہل اسمبلی کدی تاندلے والا اسمبلی فارون بجٹ پاس کو چکم یو متنازع بجٹ تے دادا سے بجٹ تے چھ ندینا ہر یو طبقہ متاثر شویدہ دا پاکستان پر تاریخ کے بدترین بجٹ دے دا سے بجٹ مونگا پر پاکستان پر تاریخ کے نو لے دلے اور مونگا دا رکھو اور بالکل دا پڑے وائیو کی دا نگرو بجٹ کو بجٹ کو بجٹ کو بجٹ کو بجٹ کو بجٹ جدے بجٹ نمخ کے پخل کو مانے خود تکلیفات مخ کے نراغلی ہو گرانی دام رو جاتا شوی را کہ دا غریب دو وقتا پل بچول رو جنشی پیدا کولے بجلی نرخ اسے دا گیس نرخ 190% مور جات گو دا بجلی نرخ دا پا پیزن ظلمانے یونی و روپے نو رکھ را رکھ را پیٹرول ڈیزل ڈالر آسمان سر خبر کئی دتوی پتے لس میاس تو حکومت کے دا ڈالر قیمت دا سلویخ تو روپو رجات شو یو روپے جی جیت شی نہ دا پاکستان قرض چ دار اگا 100 ارب روپے زیاد شی نہ تاسو اندازو لگوے چ سلویخ روپے زیاد شو نو 200 ارب روپے
زمونگ کردار دے دا اہل دے ناکم وزیر اعظم و دا تو چکم ٹیم دے آبوی پا وجہ نن دا صورتحال جوڑ دے دوی وئی چمونگا انتظارو کے تسشی انتظارو کو تا تو خوب دخل کو نا دخل کو مونگ و تداوائیو کہ کرپشن پر پنزے ماندے داغے تاسو تحقیقات کوئے خوشیوں کے کرپشن صرف دا اپوزیشن میں برانو دا تاسو لاسا چوئے ستاسو چی رکن دا حکومتی وزیران دی اور پاغی مانی دا کرپشن اگر دے الزام دے اگوی تداز پر لینا چوئے مونگے پر دے تاسو لاتا بول کاؤ دا پیخور کے دا بی آرٹی چی دا او سب بولے داغے نام و نشان نشتا کول پی خورے او کنستو او سب بولے کندے کپنے دی سپا کے اخکاری نا میڈیا مانے پابندی دا با بیلی انٹری والا ہر یو شکنے پل یو نوم کے اچھ ماداو کل ماداو کل دیس نے نکڑے پاغی یا اور لگو جی ریکارڈ ہم ختم او سب ہر یو شکے دے مدد گواری داغے خلکونا داغے خلکونا جی چار روز تنے چھے روزانہ سوشی نوشہ با ماتر مدد ہوگا دا در اس دا خبر کئی چھے دا آہل بے اختلاف کوئی ہو جائے شوی دے اور دوی چھے کم دے رضے قوم تا اور دا ملکی سلامتی تا خطرہ دا ملکی سلامتی تا دا اپوزیشن نا خطرہ دا ملکی سلامتی تا ستا دا دائر عمران خان نا خطرہ دا دکا جدہ دے قوم دا دا سے نقصان ہونا تا نن کو مزدور احتجاج کئی نن کو تاجر احتجاج کئی نن کو ورکوٹ ایک سرمایہ کا احتجاج کئی نن کو لبے کا خانہ دار احتجاج کئی نن دا بدے وجہ سے ٹول لینا متاثر شوی دی انشاءاللہ تعالی دا ملک سامنا دا اپوزیشن پارٹی دی دیر پہ اختلاف پارٹی دی ابھی اخبل یو تحریک شروع کرے دے دادا غیو حصدا اور انشاءاللہ تعالی پا 25 جولائی ماندے کہ پا کمر از الیکشن شروع اگر مونگا یو سیا تون ارواز گڑو اور پا ارواز بنا کول بادارنو ہر تک دا بن جاؤ انشاءاللہ دے حالاتو کے ندس خیال دے چیزا خلق پا پاران کینی اور دوی مانی چیزا ٹیکس انہیں لگے دوی مار سو امانی دیکھو وہی چیزا ٹیکس نبر کئی پا دے غریب آنانو ماندے پا چینو ماندے ٹیکس دے دوی ٹیکس انہوں نے بول اور عمران خان پا اپنو رض بھئی ڈپٹی کمیشنرانو تھا کمیشنرانو تھا کہ تاسو دا گانی ختم کے ابھی سنگھ ختم ہونے سے گانی خطا لگو لے دا تا کے سنے لگو لی دی اور تو ہے چی آگا دی ختم چی پسان دی جی پانچ ہو اور وہ بلو پر کے ٹھوڑ وقت جیسے ہم لو کے تننا کہ دا بھی کم کردار پاتے شوے دے دا بجٹ پاس شوے دے دے دا بھی پدے کم داندی کھڑے دا دادا سے حکومت نے جی فاتح جی کی دان دی گئی اور دا ددو دام نے اہلیت نشتا دا چھ چار روز کرے اور چھ چار سلیکٹ کرے دے اور چھ چار آنے والے نے اوپر ایک اور سے ایک ایرو لے دے منگا ہوئی تب وہ آئیو کہ دے طریقے سرا دا ملک نے چلی گی دا ملک دا تدیک شنو کورو دا دا ملک دے دا داوان دے دا منتخب نمائندگانو ستاسو حق دے و دا نشیتے دے اور نن ثابت اشوا چھ مونگا بے چھ بدے ملکی دان دی شوی دا چھ مونگا بے چھ بہر دے کے دان دی شوی دا بخصونت ایک شوی دی
مونږ وی چې څنګه په پولیس پولیس سټیشن کې څنګه چې کوم فوجانو چې لاغوي کوم طریقہ کارو ابھی مان خبر کول پکار دی اور مونږ وی چې دا پتی و زمانه پتا حکومت پیل یو نن دا حکومت پیل دے دا دا یو شودہ حکومت دے دے کامیابی دی نشی پہنشو رکھتے ظالم حکومت ظالم حکومت للا سلیکٹڈ حکومت سلیکٹڈ حکومت سلیکٹڈ حکومت سلیکٹڈ کابینہ سلیکٹڈ وزراء دا دا سڑے کنٹینر بولاڑو او وی بے چی زر آشمد زبت آکو ما آگا وقت کے حکومتوں نے پسی بدر خبر کولے چی دا ٹول کرپشن والا حکومتوں نے دی دے خان کو کرپشن کرے دے مونگو تداوائیو سالو روپے کلو چینی در گران اکرام شرام پا بازار کی داغے نم کیا تا گران شوا شرام دیوی پا غریب پانے لاتی احسان نم پرو جیب نن سبا پو دانویل بے سرمایہ دار اچینی نس کی ابوی خود بغیر چین اور کیا اس کی دا کو غریبانان غریبانان پا یو پہلے کسر روڑ لائے کاشو میں چینی آتی ہوئی کو آخان نشی آتی ہوئی شرام شرام دے پیدا چاہتا ہوں رسیدہ جانگیر تاریخ دا شکر مافیا آگا سڑے چچا با دے پہ ہیلیکاپٹر کے گرد داؤ چچا جادو نہ بدے استعمال ہوں چچا دل ممبران ہزار ممبران پا یو یو عرب ماندے اغشتی و دل اغشتی و دل حکومت جوڑ کرے ہو نوولی بچینی نہ دے گرانے آگا سارا پا سہون و تن تنونا تن چینی پرات لی آجی خرس کی نہ دے با پنزوش پیتا عرب روپے پا دے کم گٹی آگا حکان جوڑ شو و سارا نور انداسی دی دا سے دل موٹنو اخپل یو مافیا دا آگوی تا پیدا رسولا تا تمالکو زمیدار تا پیدے رسدو لپا غیر آگا خلق کم دسر ناس دی دا آگی کارخانہ دار ہوتا ہے ٹیکس ماف کو ذکر چی داوی خلق دسر ناس دی ندی طریقی سرا ندی دا خیال دی چی دا قوم دام را دام را سادر چی دس ارس کوما ندا قوم با قوم دا سر ناس دی بی خوبے چار سدا بول لگولو چار سدا کپتان کا دا چار سدا کو کپتان دا سے والا بیو سے بولے دے چار سدے کی حرکت نہیں بولے دل تک جلسل نہیں بولے دل تک خیر کو دام را پر اشارہ دی کہ ہر یوشی کے دوی مرحبات رو ہے دخل کو مشکلات تھی آگا مشکلات دیل نشی حد بولے آگا مشکلات چیز حد پر شاہ کم غلط نہیں ابھی نشی حد بولے دا دیل پارا رمونگا دا دیل پہ اختلاف دا موقف تے کہ روزو با میدان تبا روزو میدان تبا روزو اور دا خل کو سربا پل یک جہتے مظاہرہ کاؤ آگا خلق چیپ دچا چی پیو لفظ باندے سیلیکٹڈ پرائم منسٹر باندے دے اگر یہ خپا دے چھتا لفظ میں اس طرح والو ہے آگے سنا نو روزانہ نلنے ویدر دونہ روزی سو گوتا ڈرائیور اعظم ہوئی دا دچا نچے کردی اگشتی دی آگے ملکنونا کہ چا دل کردے ورکون راکتا پیرپورٹ بناو داگا موٹر چیدے آگا دل چلاو شرام شرام زمون پختون لیو روڈ دا افغانستان رئیس اشرف غنی سے اچھلا گئے نا آگا تا یو غیر منتخب سڑے ہوں کو لے گو آگے استقبال تا اتر آگا ہوتا اترا شرام آگا تا ادانت نیشتا زکا
هغه سره نور څه مال نشته ځکه دا خو د دې پښتنو زه کولاو دا خبره کوم چې دا د دې پښتنو بېزتي ده کړې ده دا زمونږ لپاره نه شرم خبره ده دا د دې پورا ملک لپاره نه شرم خبره ده چې تا هغوی دا ایرپورټ ته تللی شي د دې غریب یو پښتون رول زمونږ راغلی دی او غواړي چې دلته پاکستان دا افغانستان دی حالات ښه شي هغه دلته دا هغه سره داسې لوبه کوي دا مونږ ته قابل قبول نه دي دغه زه اګاندي خو یو په الیکشن کې شوې وه اوس هغه خوندي اخیستی دی په پارټا کې چې کوم دا الیکشن دی دی کې بیا هماغه شان دی فوجان به پولیس اسٹیشن کے دن امی اور فوجان به پولیس اسٹیشن کے بار امی فوجان اس طرح اختیارات دیں دا مجسٹریٹ اختیارات امی فوجان با بکسیم روڑی اور پولیں گا عرب ام روڑی اوٹون اب ام روڑی اور عرب واپس روڑی پدی حالاتو کے منگا سجرہ تو وہ خوش آتو جتا الیکشن با دا سی غیر جانبدار الیکشن دی تا دا کرے جتا با غیر جانبداری لہذا دے با صرف داستا بے طور گواری چیزا منگا اس دا ماں اکثریت شتے خلق منگ سر دے خلق دا منگا حمایت کدے خدا بالکل غیر تا خبر دا انشاءاللہ تعالی دا بلدیات